نعمل une série de vidéos اللي نوريكم فيها quelques exercices que ce soit الحاجات اللي يقلقونا في وجهنا que ce soit les poches, que ce soit les paupières, que ce soit les rides au niveau du front, que ce soit le double menton. Et aujourd'hui, donc j'ai choisi de commencer par le double menton. Donc باش نبدا نوريكم les exercices. أول حاجة هو كوننا le double menton il peut être dû à des amas graisseux معناها de la graisse وإلا il peut être dû aussi à une accumulation des déchets. هذاك علاش قبل ما نبداو أي exercice يلزمنا نحلو les ganglions lymphatiques اللي هما هونيا. هذوما les ganglions lymphatiques هما وين ما il se déverse les déchets du sang. Donc أول حاجة باش نعملوها هما نحلو هونيا. ما نعرفش كان تشوفوني كان نعمل أنا هكا باش تشوفوا هذوما الزوز عظمات هذوما وهو في الكرو هما في الكرو هذا. داكوغ. دونك أول حاجة هو نحلو à ce niveau là باش نخدمو l'exercice ومن بعد لي ديشي يهبطوا هنا ويمشيو دون لو ميتابوليزم بتاعنا نتاع الكوخ. دونك كيفاش باش نخدموهم هذوما كيفاش باش نحلوهم؟ شفت on va travailler avec cette partie là de notre main. هذيا وهذيا. اش معناتها؟ معناتها je vais exagérer pour vous montrer. معناتها نوريك باش نعمل هكا. دونك باش نشوف le creux هونيا باش نحط ايديا à ce niveau là et à l'inspiration donc je vais inspirer et à l'expiration باش ننزل légèrement بيدي هكا. je vous montre. donc je vais inspirer et à l'expiration معناتها نجبد الهواء ووقت نخرج الهواء وانا ننزل légèrement. d'accord légèrement هكا le mouvement. ما عرفتش تشوفوني هكا. donc je me mets de côté. donc à l'expiration وقت نخرج الهواء وانا ننزل هكا légèrement. à l'expiration نجم ننزل مرتين ولا ثلاثة ولا مرة انتي والاكسبيراسيون نتاعك. d'accord donc نعاود. donc je vais inspirer donc je vais inspirer donc à l'expiration وين ننزل شوي. donc هذايا أول exercice اللي عملناه واللي حلينا فيه les ganglions lymphatiques. le deuxième exercice اللي هو à ce niveau là. شفت عندنا هذا التريونغل هذا نبعد على التريونغل هذا وباش نشوف هونيا جوست تحت اللوس هذا. داكوغ. نحط لي كود نتاعي هكا وباش ندخل لي فالانج حتى لهنا. داكوغ à ce niveau là. باهي علاش؟ على خاطر انا طونونس باش نخدم هكا معناها باش ندور راسي التالي باش نقلب راسي التالي. لا قول علينا عملنا حتى شيء خاطر اون فا بلوكي هونيا لو دريناج لامفاتيك à ce niveau là. تو نشوفوه المره الجايه علاش لي سيرفيكو عندهم دخل برشا في الدريناج. دونك احسن حاجه هو نشد الطاوله باش راسي او فات معناتها لو بوا نتاع راسي على يديا. دونك نهبط هكايا المونطون تاعي ستيرنوم معناتها ندخل هكايا شويه لو مونطون تاعي نحط هذوما لي فالانج à ce niveau là et je vais faire des mouvements circulaires حتى للعظمه هذه. نعاود. دونك نهبط راسي نحاول باش ندخل هذوكا لي فالانج نتاعي et je vais faire des mouvements circulaires حتى للعظمة. ما نعرفش كان نجمتوا تشوفوني بالكدا.
باهي اللي حبيت نقول لكم تنجم هذوما لي بالونج هذوما ما يدخلوا لكمش بالباهي هكا au niveau de la peau, c'est pas grave. معناها c'est que les muscles qui sont sous la langue, ils sont contractés. ما قلقش معناتها il n'y a pas de souci. توا au fil des exercices خاطر هذا l'exercice يسموه يتعمل tous les jours ولا un jour sur deux. Donc au fil des séances توا كل مرة معناتها يدخل شوية donc ne forcez pas. Donc هذايا l'exercice هذايا ومن بعد باش نعملو اللي من بعدو. l'exercice اللي من بعدو هو on va pincer. باش نشد السوابع هذوما وباش je vais étirer حتى لونغل هذايا. alors نجم نعمل بالجهة بالجهة وإلا نجم نعمل بالزوز يدين. donc je vais étirer jusqu'à هذيا la fin هوني لونغل هذايا. d'accord voilà. alors j'ai oublié de vous dire بالنسبة للموفمون هذايا الأولاني اللي كنا نحكيو فيه نعملوها pendant une minute et après on va étirer. باش تقولوا لي نحط كريمة ولا نحط زيت؟ لا. donc juste على peau نظيفة sèche فهمت et je vais étirer jusqu'à l'ongle. donc هذا le deuxième exercice. donc توا باش on va drainer هذاك les déchets اللي عملناهم au niveau شفتوا هذايا هذا le niveau au niveau du sternocleidomastoidien باش نهبط هذاك les déchets اللي وصلتهم حتى لهوني. donc باش نعمل لكم بيد واحدة باش تنجموا تشوفوا. donc je vais masser هكا légèrement بلاش ما ننزل ونهبط حتى للكلافيكول اللي حليناها من الساعة. donc هكا avec donc les deux mains نهبط حتى لهوني et je vais faire ce mouvement pendant 3 ou 5 fois sans forcer et sans appuyer. ومن بعد الاخر l'exercice نعاودو كيما حليناهم. donc on peut le refaire كيف avec البقعة هذه اللي في ايدينا et on va كيف on va inspirer et à l'expiration je vais doucement appuyer. donc je répète, à l'expiration j'appuie. donc et on refait ça 3 à 5 fois. l'ovale du visage. donc فما برشا عباد اللي مقلقين ياسر من l'ovale du visage بتاعهم surtout à ce niveau là وقت البو تبدا تطيح. علاش البو à ce niveau là تبدا تطيح؟ en fait هو il y a un muscle qui est très responsable à ce niveau là اللي هو le sternocleidomastoidien. معناتها كان انا ندور وجهي هكا شويه ونهبط راسي تو تشوفوه. donc هذا هو le muscle اللي يخرج à ce niveau là. en fait il n'y a pas seulement ce muscle là, il y a aussi les masséters هذوما les petits et les grands zygomatiques, les occipitaux et les coudes derrière la tête. mais bon اليوم باش نشوفوا spécialement le travail sur ce muscle là, le sternocleidomastoidien. كيفاش باش نعملو؟ donc كيما في السبور donc on va échauffer ce muscle. donc on va l'étirer. كيفاش باش نعملو؟ donc on va respirer. donc j'expire وقت نهبط راسي et j'inspire وقت نهز راسي لتالي. donc نعاود j'inspire ونقصع راسي لتالي ونهبط راسي. donc on refait ça 3 fois. ومن بعد باش ندور على اليمين en inspirant et à l'expire وقت نخرج الهواء ندور راسي لقدام. نعمل الجهة اليسار كيف نجبد الهواء وندور راسي et j'expire
دونك هذايا كيف باش نعاودوه 3 فوا. حبيت جوست نقول كلمتين علاش احنا معناتها لو ستيرنو هذايا كليدوماستويديان علاش إلي تري امبورطون في الريلاشمون كوتاني اللي عندنا اللي يصير لنا او نيفو دو لوفال دو فيزاج. على خاطر كان نشوفوا هو هذا يلغلي لو ستيرنوم اللي عندنا هنا، الكلافيكول اللي عندنا هنا، الماستويد اللي جوست تحت الأذن نتاعنا، اي لي زوكسيبيتو التالي. كان نشوفوا كون فما برشا عباد كيف يقعدوا تو ندور على جنب باش تشوفوا اكزاكتومون لا بوستور اللي يقعدوا فيها العباد بصفه عامه. اش نعملوا؟ نقدموا الاكتاف نتاعنا ونعملوا هكا. دونك كو سوسوا باش نتفرجوا على حاجه ولا كان نمشيو حتى كان نشوفوا برشا عباد تمشي في البلاد عاملين هكا. دونك انا كي نعمل هكا كي نقدم راسي لقدام باش نعمل؟ جو في contracter les muscles de la nuque اللي هما هذوما. دونك باش يوليو اونتاسي باش تصغار معناتها لا نوك باش تصغر، فهمت؟ معناتها لي ميسكل باش يبداو هكا معمولين على بعضهم، والميسكل هذايا الاسترنو كيف باش يقعد ديما كونتراكتي، فهمت؟ دونك اون فوا هو il se contracte اش باش يصير؟ باش il va plus y avoir un espace وين البو elle va s'étaler، ماهيش باش تلقى راحتها. دونك اش باش تعمل؟ كو سو سوا لا غريس والا الليكيد انترستيسيال اللي عندنا هوني الكل باش يهبط اللوطه. دونك هذاك علاش يصير لنا هذاك الترهل اللي يصير لنا اسو نيفو لا. باهي دونك كيفاش باش نخدموه الميوسكل هذايا؟ Alors, أول حاجة باش نعملوها هو on va faire l'exercice de la contraction et du relâchement. Donc نشد avec la paume de la main نتاعي نحطها au niveau des tempes et j'exerce une pression. Donc كان تشوفوا وقت ما ندز شفتوا السترنو، شفتوا كيفاش il est contracté من هنا. Donc et je vais résister خاطر à certain moment le muscle يحب يسيب روحه. لا je résiste pendant 30 secondes. Donc l'exercice هذايا باش نعاودوه 3 مرات. Donc je pousse, je résiste pendant 30 secondes et je vois la contraction de ce muscle. بعد ما نعاود 3 مرات بعد ما نكونتراكتي je vais l'étirer باش نجبدو. Donc باش نحط يدي اللوطة ويد الاخرى الفوق وباش نحاول باش نجبد لو مسكل هذا. دونك بوندون 10 سكوند 10 دقائق عملنا 30 دقيقة كونتراكسيون و10 دقائق ريلاشمون. ومن بعد جو في ليتيري. دونك باش ندور وجهي 3 كار وباش نقلب راسي légèrement التالي. Donc comme vous voyez, شفت le muscle il s'étire. هذايا le premier exercice. On va on va masser ce muscle. Donc كيما قلت لكم ندور راسي نهبط راسي شوية باش يخرج لي لو muscle. اش باش نعمل؟ je vais le pincer باش نشد بين الصوابع هذوما الزوز وباش قول عليا نقرص فيه. عرفت؟ نحط بين البوس والاندكس et je vais masser ce muscle là. من بعد le massage هذايا donc du haut en bas ولا du bas en haut راسي كيف d'accord. من بعد باش نشد on va faire un massage. Donc هوني سترنو d'accord هوني المسكل نتاعي. اش باش نعمل؟ je vais travailler derrière le muscle وراء المسكل مش لقدام، مش هوني قدام المسكل وراء المسكل. باش نشد بصوابعي هذوما et je vais faire des mouvements circulaires lents et profonds.
معناها بالنسبة للpression sur une échelle de 1 à 3 pardon de 1 à 10 je suis à 5 بالنسبة للpression. ساعات نلقى بقع اللي توجع شوية نجم نقعد عليها البقعة هذيك. J'insiste على البقعة هذيك اللي توجع. Donc je vais le faire pendant 2 voilà 3 minutes. D'accord? Donc des mouvements lents et profonds. D'accord? Et le dernier exercice, je vais نعمل. Donc le muscle نتاعي هوني احنا قلنا le muscle qui يبدا contracté يبدا يتجبد لقدام. Là je vais le replacer باش نرجعو لبقعتو vers l'arrière للتالي. Donc avec le pouce je vais pousser légèrement ce muscle vers l'arrière. Sans forcer bien sûr le muscle vers l'arrière. Aujourd'hui, on va travailler, comme je vous ai dit, sur les joues. وقبل ما نتعداو للإكسرسيس حبيت نوريكم sur la classe كون احنا عندنا هنيا شفتوا هذوما كلهم des muscles au niveau du visage. فيهم les petits, les grands zygomatiques, les dépresseurs et tout. وكان نشوفوا هنيا كلهم ils se relient à ce muscle là اللي هو le modulus وهذا هو اللي باش نخدموا عليه اليوم. Alors احنا نعرفوا كون avec l'âge les muscles نتاعنا ils deviennent petits ou ils se contractent. و donc du coup la peau معناتها هي المسكل يبعد شويه على البو وهذيك علاش البو تولي تطيح القدام. وكما قلنا هذايا لو مودولوس دونك il est là معناتها كان نضحك انا هكايا شفتوا ونعمل هكايا جو في تروفي الحفرات. داكور او فات هو هذا افيك لاج لو مودولوس يدخل في السكليت نتاعنا يدخل هكا في الحفره هذه يدخل à l'intérieur فهمت. et c'est pour cette raison que la peau ou les joues والكل يهبطوا au niveau de la bouche هكا il se relâche à ce niveau là la peau. donc اليوم واش باش نعملوا comme exercice باش نشدوا الجو نتاعنا ونقسموها هكايا على 2 باهي. ومن بعد au niveau du milieu de la bouche je نجي لهنا و qu'est-ce que je vais faire? je vais pincer d'accord. et après je mets l'autre main et je vais rentrer à l'intérieur comme ça. donc je cherche le muscle حتى نحس كون تحت يديا فما comme une corde ولا un nœud. en fait c'est ça. d'accord. donc je vais chercher ça fait un peu mal, c'est normal. et une fois وصلت وقيتها على la corde je vais pincer pendant 30 secondes. d'accord. on va باش نبدا نطلع. نوصل للزيغوماتيك نتاعي و je vais pincer comme ça. après je vais mettre la main et je vais pousser vers l'étang. d'accord. voilà. donc si vous voyez là je تشوفوا شوفوا الجهه هذه والجهه هذه vous avez vu
هذه la partie هذه elle est beaucoup plus gonflée et de cette manière là donc on va repulper nos joues. اليوم باش نبداو لا سيري نتاع الكونتور دي يو. مي حبيت نقول لكم قبل ما نبداو نخدمو على الكونتور دي يو يلزمنا اون ديكونتراكت لي موسكل اللي هما شادين في الموسكل نتاع الكونتور دي يو. ça ne sert strictement à rien باش نبداو نخدمو على الكونتور دي يو كان لي موسكل اللي هما مشدودين اللي هو اللي خدمنا عليهم احنا في لي فيديو الاخرين. خدمنا على السترنوكليدوماستويديان كان تذكروا، خدمنا على لي موسكل دو لا ماستيكاسيون، واليوم باش نخدموا على لي موسكل تمبورو اللي هما الزوز. داكوغ دونك احنا اون ليزا ديجا كونتراكتي هذوما، واليوم باش نخدموا على هذا. او فيت احنا باش نخدموا غيالمون سور لو توندون. نعرفش كان تشوفوا هونيا احنا هذا هو الموسكل داكوغ، وعندنا هونيا هذا لو توندون اللي يشد مع اللوس. احنا ما نشوفوش هونيا بالكدا، اما راهم هذم لي موسكل الكل شادين في بعضهم. هذا ستيرنوكليدوماستويديان، هذم لي موسكل دو لا ماستيكاسيون، وهذم لي تمبورو. دونك احنا اون فا اليوم étirer ce muscle et on va relâcher le tendon هذايا داكوغ اللي هو لاصق في اللوس ولاصق في لي موسكل الاخرين داكوغ. دونك كيما شوف كيما وقت نشدو شعرنا هكا نجبدوه احنا هكايا الشعر التالي. دونك انا معناتها نشوفو كون حواجبنا تطلع ولي غيد هذوما اللي او نيفو دو كونتور دي يو il s'estompe هكا ولا لا. دونك هذا هو اللي باش نخدمو عليه اليوم. دونك باش نخدمو على التوندون هذايا d'accord. Donc on va relâcher le tendon et on va étirer ce muscle. كيفاش باش نعمل؟ باش نشد بيدي هذيا je vais étirer le muscle temporal d'accord. نجبد le muscle وبصبعي باش نعمل des mouvements rotatifs هاك معناتها des mouvements circulaires et profonds. نوري على يدي معناه باش نعمل هكايا نهبط اللوطة profondément bien sûr sans se faire mal hein, ونعمل des rotations ندور sur place d'accord. donc je vais étirer le muscle وهذا هو التندون، هذا اللوس اللي حكينا عليه d'accord فهمت، وهذا هو لو توندون. دونك باش نبدا بالبوان هذايا ونعمل دي موفمون سيركولير داكوغ سور بلاس. يلزمني نعمل 50 روتاسيون في كل بقعه. دونك هذه لولا بون مانيش باش نعمل 50 تو، مانيش باش نعد، ومن بعد نمشي للي من بعدها كيف كيف دي موفمون سيركولير بروفون اي لون كيف كيف هونيا des mouvements lents et profonds. كل واحدة نعمل عليها 50 rotations. D'accord. Donc et après je vais étirer le muscle كيما هكا. نجم حتى أنا نتفرج على التلفزيون ولا نقرأ في حاجة ويدي هكا دونك بصوابعي نجبد le muscle. Voilà, je l'étire. D'accord. Donc voilà pour aujourd'hui. واليوم باش نخدمو على الكوير chevelu. C'est un exercice très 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 facile mais très très important aussi. علاش؟ خاطر كان نشوفو احنا هونيا دونك عندنا هذايا التمبورال معناتها لي دو تمبورال هذوما، وعندنا من تالي هذوما لي زوكسيبيتو. دونك هذوما كانوا هما الكوير شوفلو il est contracté دونك ما هماش باش يلقاو ليسباس
باش يرتاح. خاطر احنا جوسك لا كيسكو نا في ايش قلنا راهي معناتها لو موسكل il se rétrécit avec l'âge. D'accord. واحنا نعرفوا كون la peau elle repose sur le muscle. donc قد ما المسكل يبدا مرتاح قد ما هي la peau elle est tonique. sinon باش تهبط اللوطه وباش يصير لنا هكا le relâchement. d'accord. donc jusque là qu'est-ce qu'on a fait? on a travaillé sur le tendon, on a libéré le tendon et on a étiré le muscle باش نعطيوه الحجم نتاعو العادي. d'accord. باش البو او ميم طون تلقى ليسباس باش ترتاح وهذاك كيفاش ما يصيروناش لا ريد ولافيسمون او نيفو دو لا بو. دونك قلت انا سي ان اكزرسيس تري فاسيل. اش باش نعملو؟ دونك نعرفش كان تشوفوا اش باش نعمل. باش نحط جوست لو بوا نتاع يدي جوست باش نوريكم l'exercice. donc et je vais faire des mouvements circulaires. donc كما تشوفوا توا تلقاو البو تتحرك entre 2 et 3 cm. exercice اللي باش نعملوه على الكوير شوفلو معناتها avec le poids راني مانيش ننزل juste le poids de la main juste avec le poids de la main. donc هذيك اللي حطيتها انا على يدي je vais reprendre cette même intensité ce même poids وباش نحطو على الكوير شوفلو تاعي وباش نعمل des mouvements circulaires. d'accord. sur toute la tête الكل. alors كاني انا باغ اكزومبل باش نخدم هنيا وباش نلقى اون ريزيستانس معناها يلزمني غيالمون ننزل باش نلقى لو موفمون هذا. راهو سي لا où il y a le problème et c'est là où on doit travailler. d'accord. donc il faut bien décoller la peau نتاع خاطر سينون تبدا لا بو لاصقه في المسكل في اللوس. دونك لو مسكل سورتو هذا اللي قلت لكم عليه معناتها التمبورال اي لي زوكسيبيتو هذوما ما هماش باش يبقى وين يرتاحوا. داكوغ. دونك هذايا ليكزرسيس التيلاني اللي كملناه بارابور او مسكل بيريفيريك. واليوم دونك باش نبداو السيري نتاعنا او نيفو دو كونتور دي زيو. كيف في الكونتور دي زيو اليوم ما حناش باش نخدمو ديريكتومون سور لو مسكل على خاطر on doit drainer avant tout le contour des yeux. En général, وقت عندنا des problèmes au niveau du contour des yeux, que ce soit des poches, des cernes, des rides, etc. En général, c'est dû à une mauvaise circulation sanguine et lymphatique. كان هو ساعات تشوفوا نقوموا احنا الصباح نلقاو عينينا منفوخين. علاش؟ على خاطر لا لانف ما مشاتش في لي كانو اللي هما معمولين ليها. داكور. دونك اون فوا تبدا لا بوبيير منفوخه وحنا نعرفوا كون البو نتاع الكونتور دي زيو نتاعنا اللي تري فين. داكور. دونك اون فوا تتنفخش معناتها elle va distendre la peau باش تجبد البو. داكور. دونك اون فوا البو تتجبد ومن بعد باش يظهروا لي ريد au niveau du contour des yeux. Donc on va commencer par le drainage. Je vais نعمل. Alors avec le pouce باش نشد كان تشوفوا هنيا vous imaginez que là c'est l'os نتاع الاوربيكولير l'os نتاع العين. d'accord. donc كي نحط انا باش نحط يدي صبعي بلوتو على تحت l'os. d'accord. نشد في الاكستريميتي في الاخر نتاع العين وتحت l'os et je vais faire des mouvements circulaires profonds et vers l'intérieur. وقت باش نوصل للانتيريور هنا وانا je vais vibrer. d'accord. donc je répète نشد. donc هذا هو l'os. donc كي تحط انت صبعك باش تحسوا اللوس. donc باش نحط على الاكستريميتي وباش نعمل des mouvements circulaires تحت l'os.
بالضبط. وكي باش نجي نوصل للآخر هونيا ونيفو نتاع الميق نتاعنا هونيا et là je vais vibrer. D'accord? On fait ça 3 fois. Kif kif, في البوبيère inférieure je vais faire la même chose. باش نغزر الفوق وباش نعمل كيف كيف des mouvements circulaires juste تحت العين حتى نوصل للإكستريميتي وهنيا je vais vibrer. Je recommence. Donc, من l'extrémité, je vais faire des mouvements circulaires vers l'intérieur. وقت نوصل للإكستريميتي je vibre. ومن بعد باش نشد بسوابعي هذوما الزوز نحطهم على العين et je vais vibrer. Donc, si l'exercice il est très bien fait باش تحسوا كونونية فما كي الدمعة. C'est un repère باش تعرفوا كون l'exercice نتاعكم il a été bien fait. اليوم باش نكملوا نخدموا sur le contour des yeux. Allez, on commence. Donc, اش باش نعملوا؟ باش نشد avec les deux index. باش نشد هونيا au milieu. Et je vais créer un pli. شفتوا؟ Donc je vais créer un pli. وباش نعمل بالاندكس هذا واحد باش يقعد فيكس، معناها الصباع هذا باش يقعد فيكس. والصباع هذا نعمل به البلي. Et je vais frotter. D'accord؟ معناها أنا قاعدة نخدم راهو en profondeur، مانيش قاعدة نحرك في البو. D'accord؟ حتى الزوز الصوابع يقربوا لبعضهم. معناها أنا راني je suis entre les zygomatique المسكل هذا اللي حكينا عليه المرة اللي فاتت والكونتور دي زيو نتاعي. داكور؟ دونك اش باش نعمل؟ دونك عملت البلي هذايا الأولاني ومن بعد نقدم كيف كيف راهو البلي نجم ناخدو سوا كبير كيما هكا ونبدا je frotte je suis راهو sur entre le muscle zygomatique et le contour des yeux. D'accord? Donc حتى زوز صوابع يقربوا لبعضهم. اوكي؟ والا باش ناخذ ان بتي بلي ونخدم حتى الصوابع يقربوا لبعضهم، ووقتها نمشي وكيف كيف نقعد جو فروت حتى يقرب الثاني ونكمل ونخدم بيان سور لا بارتي هذه. دونك ديما نعاود je prends نعمل je crée un pli et je frotte. D'accord? Donc c'est un exercice اللي نعملوه 3 fois. بعد ما عملت l'exercice هذا qu'est-ce que je vais faire? Je vais juste étirer. راهي مش البو. Je vais juste étirer un peu le muscle. D'accord? Voilà. J'étire. En bas, je vais juste remettre les tissus en place en tapotant légèrement. D'accord? Donc, voilà. Vous pouvez faire cet exercice tous les jours. Il est extraordinaire. حتى للعباد اللي عندهم en général le creux. معناتها خاطر avec l'âge le muscle هذايا il se déplace légèrement vers le bas. Donc يولي هذاك هيك الغرقة معناتها اللي في العين نتاعنا، فهمت؟ il est extraordinaire cet exercice. Donc اليوم باش نكملوا نخدموا sur le contour des yeux et spécialement sur la paupière tombante. وقت البوبيير هذيا تطيح وتعمل هكا. D'accord? Donc on va travailler spécialement sur ce muscle-là, le muscle frontal.
شفتوا هذايا الميوسكل شادد في الميوسكل نتاع l'orbiculaire des yeux. Donc قد ما on va étirer, étendre ce muscle là, قد ما هو il va nous relever le sourcil, فهمت؟ et donc تخيل كي نعمل انا هكا supposons les sourcils نتاعي باش يطلعوا، شفت كيفاش لا بوبيرا باش تطلع سيستماتيكمون. دونك اللي باش نخدم عليه هو هذايا لو موسكل فرونتال، نعاود نوريه هنيا. دونك سي سو موسكل لا اللي هو قلنا شادد او ميم طون في الموسكل نتاع l'orbiculaire de l'œil. D'accord? Donc et en même temps le sourcil. Mais donc supposons qu'on احنا قلنا ما نخدموا les exercices نتاع le contour des yeux لا ما نعملوا le drainage. Donc on suppose que عملنا le drainage وشفناه احنا il y a 2 semaines شفنا كيفاش نعملوا le drainage au niveau du contour des yeux. Donc supposons qu'on a fait le drainage نتاع le contour des yeux et là on va commencer l'exercice pour la paupière tombante, pour relever le sourcil et éventuellement les rides au niveau du front. Donc je vais tenir au niveau du front, d'accord, comme ça, une main comme ça. واليد الأخرى c'est au milieu du crâne. معناها يلزمني نحس l'os. نعرفش كي تشوفوا هكا، d'accord. يلزمني نحس l'os. ودونك اش باش نعمل؟ يد هذه باش نحاول نقربها لليد هذه، فهمت؟ معناتها زوز يدين باش يقربوا لبعضهم. اما راني جو في ترافايي سور لو موسكل، معناها مش باش ندز البو. دونك regardez comment je vais faire. Je vais faire ça. شفت؟ معناها سي لو موسكل اليد هذه ندز والاخرى كيف كيف elle va étirer le muscle. Ben, supposons que le muscle il est contracté. D'accord? احنا قلنا كون المسكل وقت يبدا contracté il se rétrécit. D'accord? Une fois il est contracté باش تحسوا une petite résistance. معناها اليد هذه ما هيش باش تزلق فاسيلمون اللي هي قاعده تدز في المسكل فرونتال. فهمت؟ حتى لين نوصل à la racine des cheveux. Une fois وصلت la racine des cheveux كانكم انتم قاعدين تخدموا معايا في l'exercice تو تحسوا comme une pulsion ولا كيفاش تحسها. Une fois وصلت la racine des cheveux. Donc je vais répéter encore une fois. Donc نخدم عليه sur le muscle. C'est pas sur la peau، مانيش باش نجبد البو نتاعي هكا، لا ما هوش هذاك هي الخدمة. الخدمة سي au niveau du muscle frontal، معناها يلزمني جو بلاك ما مان ديريكتومون، يلزمني نحسو لو موسكل، وهوني يلزمني نحس لوس نتاع الكرا. داكوغ؟ باش نعاود. دونك نحط يدي au niveau de l'os du crâne، داكوغ، ويدي هوني et je vais étirer. معناتها هذه باش ندزها لقدام، فهمتوا عليه؟ باش نوصلها لليد الاخرى، وهذه باش ندزها للتالي. قول عليه نحب نلاقيهم الزوز مع بعضهم، مي معناتها كون جو غليس نخلي المسكل وحده يطلع، فهمت؟ مانيش ندز في البو، راني المسكل هو اللي قاعد il se détend et avec ça il est en train de glisser. معناتها كان تخدموه تو تحسوه بالباهي. وين فوا نوصل à la racine des cheveux là باش تحس كيف comme une pulsion ولا كيفاه. Voilà et l'exercice est terminé. Donc هذايا أول exercice عملناه. ثاني exercice اش باش نعمل؟ باش نشد je bloque le muscle كيف toujours le frontal. D'accord? باش نحط صبعي هذا هوني وهذايا هوني presque à sourcil. D'accord? Et je vais bloquer le muscle. En bas, qu'est-ce que je vais faire? Je vais créer des rides à ce niveau-là. D'accord? معناها باش نكمش حاجة جبيني. Et je vais faire des mouvements
spirales, des mouvements spirales ونطلع حتى للرacine des cheveux. Donc, je bloque réellement le muscle à la naissance du muscle. La naissance du muscle, là, une naissance du muscle, elle est là. Donc, je bloque le muscle et je vais l'étirer. Le muscle, il est étiré, il va donner de l'espace à la peau. Donc, je bloque, on a des mouvements spirales au niveau du front. Des mouvements spirales حتى نوصل للرacine des cheveux. La même chose, donc, l'exercice اللي قبله نعاودوه 3 ولا 4 مرات. Et on peut le faire plusieurs fois par jour. Il n'y a aucune contre-indication. Donc, donc je vais bloquer et je vais faire des mouvements spirales حتى نوصل للرacine. Des mouvements en spirale jusqu'à la racine des cheveux. Voilà. Donc, اللي قعدت لي هي la partie هذه. ما نعرفش كان تشوفوا شي la différence. Rien que كيما شفتوني على الاول وتوا معناتها. Donc, هونيا donc عطينا la partie هذه. La partie هذه باش نخدموها au milieu. Donc, كيف comme les mouvements spirales. Mais باش نمشي شويه على الجناب هكا sur les côtés. Donc كيف des mouvements spirales. راني ديما نعاود راني نخدم على المسكل مش على البو. Donc plaquez très bien votre main au niveau du muscle. Voilà. Donc des mouvements spirales. Voilà. Jusqu'à la racine. Donc voilà pour. Donc la ride du lion, elle n'est pas due seulement au vieillissement, mais aussi par les mimiques. Donc on a la ride du lion, une fois on fronce les sourcils. Donc le muscle effectivement, le muscle sourcilier. اللي هو الطول متاعو ابري 3 سنتيمتر. دونك اش باش نعمل؟ نجم ناخذ اون فوا حتى جوست متر كيما هكا بور فوار اكزاكتومون حتى لوين يوصل. دونك ابري يوصل لهونيا. علاش؟ على خاطر احنا هونيا عندنا لو نير فاسيال. دونك ماذا بينا ما نتعداوش على النير فاسيال. دونك هذا هي la partie du muscle اللي باش نخدمو عليها. Donc باش نعملو على الأول. Donc on va contracter le muscle. Donc باش نعمل avec les deux doigts هذوما et je vais contracter le muscle كيما هكا. Et je vais garder 30 secondes. برشا عباد منكم قالوا لي علاش ديما تقول 30 secondes. Alors 30 secondes c'est au fait le temps pour le cerveau qu'il réagisse. يعرف كون عنده حاجة elle est contractée. Donc voilà, donc je vais contracter le muscle pendant 30 secondes. نعرفوا زادا بالنسبة للcontraction كيما قلنا. Donc je pense que les 30 secondes sont terminées. Et là, je vais étirer le muscle. Je vais étirer le muscle. Alors, في الكونتراكسيون كيما قلنا في لي فيديو الاخرين اللي ليشيل نتاعنا نتاع لا دولور اون دوا لا فير هي supposons une échelle من 0 ل 10 ناخذ 5 au milieu. فهمت؟ معناتها ما يلزمش لو مسكل يوجع برشا وما يلزمش زاده ما فما حتى شيء. دونك
je répète, je vais refaire l'exercice. Donc, باش نشد هذوما les 3 cm نتاعي وباش je vais contracter le muscle بزوز صوابع ونقربهم هكايا لبعضهم باش تحس une petite douleur, mais cette douleur elle doit être supportable. D'accord? Donc voilà. Et je vais garder 30 secondes. يوجع شوية. Et après, je vais étirer. شفت كيف من l'extrémité من المسكل وباش نجبد. Je vais étirer le muscle. En bas, بيدي ولا بصوابعي, je vais remettre le muscle à sa place. Bien sûr, الخدمة هذه نخدموها على bien sûr le sourcil هذايا والسورسيل هذايا كيف كيما تخدم الجهة هذه تخدم الجهة هذه. دونك تشوفوا حمرت شوية البقعة. Donc c'est la genre de la pression en fait, c'est tout. D'accord? ومن بعد باش نعمل؟ من بعد باش ناخذ اللي تلقاو اناديسيف سبارادغا اللي ما ينحيش الشعر معناها ولا سكوتش ولا نيمبورت اديزيف تلقاوها في الفارماسي معناها. فهمت؟ واش باش نعمل؟ باش نشد l'extrémité نتاع لو سورسيل, نحط جدار عاود. دونك نحط l'extrémité, نجبد البو نتاعي هكايا ونحط tout au long du bon, tuile شوية la محل normalement معناتها jusque là. D'accord? Moi je l'ai pas coupé. انتم تقصوا juste les 3 cm اللي على السورسيل. donc تجبد لابو تاعك وتحطها. alors هذايا bien sûr كيف كيما نحطوا من الجهة هذه نحطوا من الجهة هذه. l'idéal serait كون نجمو نعملوها في الليل قبل ما نرقدوا, وتخلي هذايا السبارادغا هذيا ولا الاديزيف اللي انت قيدو باش تعملوا نرقدوا به معناها طول الليل ونحطوها. اون فوا ما تحبوش تعملوا هكايا عندنا على الاقل ان مينيموم نتاع ساعه, معناها لو ميسكل لازم يقعد هكايا طوندو على الاقل 1 heure de temps. Donc voilà, supposons تعديت الساعة ولا تعديت la nuit, et là vous juste vous les tirez. Voilà, donc je répète, هذايا يلزمنا l'adhésif هذايا يلزمنا نقعدوا بيه. ça serait extraordinaire une fois نعديو بيه الليل نرقدوا وقت تجي باش ترقد وانت تحطوا معناتها تخدم ليكزارسيس وتحط الاديزيف, والا لو طون اللي بتاع ساعه من زمان معناها يتعمل. انا حبيت نقول لكم كون ليكزارسيس هذا il est très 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 efficace. Vraiment, il y a des résultats extraordinaires. Moi je l'ai essayé, donc je vous donne l'astuce pour que vous l'essayez.